nem yad bata pewaka. Avui va pata pucha puigi. Mo kho be puigu kana nar khol shpala melmana mara galedi. Vekama. Vekama da. Nadaki. Tera ta taru ke waya. Wa mar ta waya kana tola dere kore dar ti kana. Adai warda pe. Kha. शर्मे दलो कम दुनिया गेले बता तक सचे बदल शेया रस्ता गेले बचाता कौम सचे बदल शेया रस्ता गेले बचाता कौम तोला जय मे जग न दे दे पंजाब तर नच पंजाब नच पंजाब नच पंजाब चैनल ले वाले को ओए रो रो बस मौज मस्त हो गए चेहरा जो जमीन पे दा क्या है वे दा चैनल ते गलत चौदा है हपाने से ओए मारे को करजल दे वो कवर किया दा से खबर है न दे करे पावर दे के दा ता गाना वो कर दो मस्त है दा खूब नहीं है दा वरदावा ओए वो दे पर पश्तो के बेदरते हो यो न मे दिल भरे न दिल दरे ओखड़ा न में दिल भरे न दिल धारे वकड़ा अज में दजो सर हरे वकड़ा हस में दजुन सर हरे उकड़ा वो दे बिल्कुल ना हर कुछ पसंद और बस ले दीवार और जन ये चचे वो ये ना तो सवाई अशना छे पवा ददे ते बारु कमखना हैराना यम छे ब्या दे ते जारु कमखना हैराना यम छे ब्या दे ते जारु कमखना अगयार रात ओवे छे अशना बदनन राशे अगयार रात ओवे छे अशना बदनन राशे बावर छे दागयार उपदे वारो क्रम करना दस वाई करना ताता को नदर से मरे मार से हो आयो खैर दे जा खैर दे मंगा दक कशान तजान खुशालो हाँ बिल्कुल दाई तासु दा मेरला सिखवाए और द जन्न मजे वागिस्ते मुं खल का खुप खारुन के जा लड़स का को यार के दाओ खाओ के आओ खाओ है ताचो द डोटू न गमुन वड़े मंगे पारवाम न को जे जे मंगलारे ज कल्ला ताला रा कई द ग साब देव चुकड़क देव खप बार बैठे खुरु वे ज्यादातर लखार के तेर कड़े दे 200 जो मा खार अड़ख त दे तो न कारू न बे हल त देर कड़े ज खार खार का है मजदूरो लते ए खा खा खैर दे दा खैर दे लाजवाब आटा वाद त्रजबिया वाह टूल हके रान वाले ले टूल हका ए दे खुदा मतलब न चीज यतीम मानो तबरा न टूल हक वखे दा खुदा या वचट कवा द त्रजबिया या साता कल बहतावर दगे कोर्ट दरला खपल हशर बुविने हशर आजा लका ए मदे जब बीते ये वक्त सब कम दे देगरो
پدے گھر کے جوانان یو بلا شیشہ کوا او آگا بلا شیشہ کے دا خودے تانا بندیان خوالے لیو تاسو تا پتہ لگی سوکم چی دا شپی بار گردی بس لکا دا الویا تیر کردی برورا خودے دا وگورا تمنگولی ڈارے نا دے ڈارے اچھے دس آزر کلے پاتا کی اندہ بچہ تا یو پالتو خبارے وقت نخو بس آگا تا پہ جندے لئے گپ دے لگا ہوں حقیقت میں درتا ہوئے بوتار دے خراب دا ارمان باو کوو کی وقت پتیری نو بیا بجان جان را پچی بورے کبور نبایمائے یادے داتو چشے کوئے دا ٹپی و تکوی دا سبا پوری بنی استی پرید چی دا رکان دوشی سار با مانده تم پاسی او گره تا با کار لیزی و دا دی چایی ویلی زی جک سی وڑو چم دی خپلو خپلو گوشو تا دی زی پاس هیچین کو تاستم دن نزی پاس دی پریا تاستو زید چمک در زودا کشن با مانگ تم خوشتا مصری حرس کوی خوا بیل گول جی زمونگا لکڑی را بارا دا آگئے کی وہ آرے را آرے تا سر یہ خود را آرے تا زمان کو جل کے سم لے ہوں گا تا بیڑو نے کی برہ دے ہوئے اے کوٹا دا بی خواہ را سے بی خواہ آگا چل رہی ما پس را جائی مچھر تنی جکی را جائی کمرے تراش ایدل تا کی سم لے ننو دے ایدل تا نمیش پہ پوری خبر ودا کئی ادا شئی مختار وار وارے گم سلام کینہ کینہ संगे चक्कर दिन जोए कर आपसे मिलाऊँ स्ट्रांच करना हाँ ओ ये आवाज़ ही तली हुई ना बल सही रात रख कोली चले चले तेरे सही लाला तो उसने सबाड़ी रुझान दी सी है माते बिखरे रोटे अंदर आकर भाई ले वने अली बदन इस तरह चर द तली हुई टूल बोझ जमा पो गोबान जरा चुरी द मिल रहा तड़े रुझान कारुन दी आओ लाला अली ने सबाड़ी रुझान पचकर बांध कर दी گرزی دی دعوی مارگ دی اخیر با یو رز راشی زخو غوالمون دا چی یو رز تصرف دا ویل کور تا لانا شی نزما دزلو ارمانونو با پورا شی و تا دی خپل جال و دم مضبوط ساتا لالا ستا درمان نو قربان شم زم ویم دستا ارمان پورا کم و نن سبا ما دا علی رادیو ٹک نخ کاری آخر سکا لالا چی علی ما سنن سبا دیر دروغ شروع کر دی یہ یو سے کی اور خوی بل دے او بلی والے حلو زی دے سم را بالو زی ستا درور دوم را غٹ سلطنت تے چی یو نا یو رزبا لازمن پز مکہ کی ننو زی اور طول امتکام بتے پا یو رز اخلم ہاں پیم لالا دیوی و زمان لالا پشان ما سمر خپکی گی دیکھ خو پیاد دی نبس منکر خو نور سی نیستا با سم دلتا که بدن ترا بوجه خوری کئی او بیغم با او دسه وو وی لکه دا خو بوستی او اچتی وچ خو خود وی انا سه کوای آره را دا خو پا جندونی قابر تا تاورا یارو را منکر خو سلور کتونه دی او زمان برابر دی دا بوجه برا کوزی که خسته بوده سی سایده رور سایده سم لیزه اللہ سایده اللہ خومان زن پسی ور بند کن یک کتبا تیمونگ لیرانه که دو گسا با پی گزاره ها کن نه گزاره گزاره نکی گی واسم دل دا که خسته سم لی سایده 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 سبا پاره با مونگ دا پیازم سپین کو وای پا کم از یاد که دیه چولی و گونگه تا خمونگ تبا کو نخست تغییر اثر نه پاسه پاسه دبل دیدی پاتیشی سنگ انسان میاد بلکه کجوم که را بانده های های اون مکای Thank you.
دا د غرونو خپسې دي دا بشره درستی ودشه خزه صحیح ده زه صحیح ده خپسې دي دا سپلی دی دا قرنی کروڑی دی او کلا دا دا شاہ جان باچانا را تختولی ولی دا وطاو پر زالی منو دون زڑی دی چولی تاوی زن سادگان جولو دوم را سادا پس اپلو بانی تا زن سادا کن دا غوالا کشتی دی چه غزوری مارو چه ای اشپا برا بانی سنگ تیری گی یار بزا خوبی خاطر رو بدا میشن دیرا طول وقا کنیم کی گی سیرم کور تارا سوا پا خوده که تاسا دلتا خوش خوشحالی زمان خیر دیده یو سو شپی دیده با سخت بگیده کنه سرده دی نیده و بله شپا کن کنه زبا نساری اه پنج لاکو پی با خیر دیده که تال در کم غم یه رما کور تو رسد چوان یار می مرا چه تال در نکم نور بیچاله باید این دوده یار در پار غده بخا خوله زالی متا با ما تو سکیو خوله دست دا بوسه لکه دیر خشته لگی خواه ما شوارو خیر سم لپدی ردی و خو ما شیدی مرا چلتے تاسو کو صرف دوا ده غم دی اے شین صابون وا اگر تخری پوزی اوئے خوئے دا و گورا دا تی فیرخ کاری لکد لال می قدم دا و چدی اس یا دای وا جون تو فران جی نے دیا چول تا اس دی ستر گیرا لو بر خولی اے ادای سہی دفا وات دی کلی جنا کو مخ کلا وس ما وردا او کنا سن جانا جارا مگی ما یا دی بچی در بانی پ غم با می واڑے وای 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 وا تا دے دے جنا کای چا پسین خلی کنا بیا تے د موسلی پٹائی جوڑا شی با مرگ بیک چوک نہ پری دیو تا کو تم شہزادا کھاری تو گورا منڈا کی کھکی راو کنا او دئی ابل چشو ابل تلے اسلم خان سر کارلا تنور خان آو کھا کھا لادی نی کمل چراشی مالے راونے تے سر ولا کوان